فائنلی اے ویڈیو دا ݙوجھا سین ݙیکھ گھنو۔ اگر ݙوجھا سین تہاکوں چنڳا لڳے، چینل کوں سبسکرائب کرائے، ویڈیو کرائے لائک، اے کمنٹ کرائے تہاکوں اے گانا، یعنی کہ گانا نہیں، ایک قوالی ہے۔ اگر تہاکوں قوالی چنڳی لڳے، چینل کوں سبسکرائب کرائے تے ویڈیو کرائے لائک۔ تے ݙسائے ایندی آواز کیویں، میرے کوں تاں آواز ایندی بڑی پیاری لڳدی۔ یار ہک تاں اے کمرے چ آسے نا، کمرہ ہے بالکل خالی، آواز تھیندی پئی ڈبل، تے آواز تھیندی پئی ڈبل، تے یعنی کہ صحیح آواز نہیں آندی پئی۔ میں کہ صحیح ہے نا، تساں سݨ گھنو، اگر بائلی وی کجھ میرے کوں صحیح لڳدی پئی ہے، صحیح ہے نا۔ تے ویڈیو تہاکوں صحیح چنڳی لڳی ہووے تاں گانا ݙیکھ تے اچھا اچھا کمنٹ کرائے تے ݙیکھو، تے ملدے ہیں اڳاں۔ ہݨ ویڈیو تے میں آ ڳیا میں، کیونکہ او موبائل تھڑکیندے ٻیٹھے ہن نا۔ چلو۔ لجپال کریم دے در اقدس تے سلطان شہنشاہ جھک ویندن۔ نہیں راہندے ہوش نوابیاں دے، کتے میں میں والے مک ویندن۔ ایندے نوری نور تجلے توں شہباز پکھی اک چک ویندن۔ ایندی کالی کملی وچ دلکش بدکار تے مجرم لک ویندن۔ خیر۔ وے ملاں توں کی محمد دا شان ڄاݨے، شان پچھݨی ہئی تاں خدا توں پچھ، یا پچھ حضرت اویس کولوں، یا بلال کولوں، یا علی کولوں، یا حسین شاہ کربلا توں پچھ۔ سبحان اللہ۔ توں باز آ جا انہاں حرکتاں توں، بے ادبیاں کرݨ توں رکدا نوی، تیریاں لمبیاں نمازاں نوں کی کریے، جے توں در محمد تے جھکدا۔ سبحان اللہ۔ حسین ابن علی نام اوج پر چڑھتا گیا، یوں تو ہے ہر شے کی حد، یہ حد سے بھی بڑھتا گیا۔ آسماں کا چاند جتنا بڑھا اتنا گھٹا، یہ چاند زہرا کا بڑھا، ایسا بڑھا بڑھتا گیا۔ عشق آہدے عشق۔ تیں نہیں سݨیا میکوں عشق آہدن۔ تیں نہیں سݨیا میکوں عشق آہدن۔ میں 14 طبق کمبئی رہنا، تیں نہیں سݨیا میکوں عشق آہدن۔ ہو ہو عشق آہدن، ہو ہو عشق آہدن۔ میݙی اڄ تئیں نہ کہیں تاب جھلی، میݙی اڄ تئیں نہ کہیں تاب جھلی، ہے تاب جھلی تاں ابن علی، ہے تاب جھلی تاں ابن علی۔ انہاں کربل والیاں ریتاں تے، انہاں کربل والیاں ریتاں تے، وضو رت دے نال کرئی رہنا، تیں نہیں سݨیا میکوں عشق آہدن۔ ہائے ہائے عشق آہدن، او ہو عشق آہدن۔ توں پوری کر جو وس لڳدی، توں پوری کر جو وس لڳدی، نہیں حسن جمال کوں تس لڳدی۔ میکوں خون دی مہندی مس لڳدی۔ بند کر۔ فائنلی تساں اے سین ݙیکھ گھدے پئے۔ اگر تہاکوں اے سین صحیح لڳا ہووے تاں چینل کوں سبسکرائب لازمی کرائے۔ یار اے میݙا ملیر ہے تے او اڄ ویسی پیا۔ تقریباً یار اے میں ویڈیو تقریباً ہفتہ میں کینی بھیجی، یعنی او ہفتہ پہلے دی ویڈیو بݨاوی نا، او وی ہفتہ رک تے بھیجا میں، اے ہفتہ رک تے یار پتہ کیا۔ پیکج وی آندے پئے، میں تھی ڳیا ہݨ پب جی دا لڳ ڳئے شوق، تے پب جی کھیݙدے ہیں، مصروف رہ ڳئے یوٹیوب تے۔ ہک واچ ٹائم نہیں ودھدا پیا، او ہاں سڑیا، انج ہاں سڑیا ودے۔ کوئی طریقہ ہووے تاں ݙسو یار۔ تے اگر ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے، چینل کوں سبسکرائب کرے تے چنڳے چنڳے کمنٹ کرے تے ملدے ہیں تہاکوں اڳلی ویڈیو۔ اللہ حافظ۔